Approximately this inaccuracies took 10% of all others. And in 14% of polling stations, we noted unauthorized people presence in the polling stations. We just would like to draw the attention to these inaccuracies and hope for the improvement. الإحصائيات في ال 25 محافظة لاحظ المراقبون المشكلات التالية: مواد الحملات الانتخابية في 7.84 من المراكز الانتخابية، نشاطات الحملات الانتخابية 3.92 من المراكز، وجود أشخاص غير مصرح لهم 2.1 من المراكز. مسائل أخرى لا توجد مشكلات في المراكز 69.3 من المراكز. شهد صفوف طويلة في 23% من المراكز الانتخابية الخاضعة للمراقبة في اليوم الأول، مع حدوث استثناءات قليلة في اليومين الثاني والثالث. كان في السؤال هل لاحظت وجود أشخاص غير مصرح لهم في المراكز؟ كان الإجابة بنعم 14.1 والإجابة بلا 85.9. And we would like to note that in 84% of polling stations, all materials were present accordingly to the procedure and all staff were present, which is a high percentage. زود 84.8 من المراكز الانتخابية بعدد من الموظفين حسب المطلوب. Also, you can see additional statistic that voting was done in secrecy in 79% of polling stations, and that polling administration of polling centers received complaints only in 5.7%. أجرى سؤال هل كان التصويت في سرية؟ 79.4 كان نعم. هل تلقى موظفو الانتخابات أي شكاوي؟ نعم كان 5.7 على 94.3. And as a conclusion, and we would like to share the results of our mission and would like to present some recommendations which we hope will contribute to the successful development of Egypt. There are 8 recommendations, and most important is organized better coordination and communication between polling administrations such as judges and security, ensure better promotion of voter education, provide better training for the polling administration, revise legislation to define specific and concrete criteria for changing election procedures, prohibit the presence of unauthorized people in polling stations, and avoid interference and presence of any security personnel at polling stations, and to encourage greater participation of voters by adding one more point in ballots, such as none of the above. التوصيات التي خرجت بها البعثة المشتركة: 1. التنظيم بطريقة أفضل للتنسيق والاتصالات بين القضاء والشرطة والجيش في المراكز الانتخابية لضمان سير العمليات بطريقة واضحة وسلسة. ضمان الإعلام بطريقة أفضل عن تثقيف المواطن على التلفزيون والراديو الرسمي لصالح الأميين. توفير تدريب أفضل لسلطات المراكز الانتخابية عن إجراءات التصويت. مراجعة التشريعات لتقديم معايير محددة وراسخة تتصل بتعديل إجراءات الانتخاب. التقيد والتنفيذ بطريقة أفضل للوائح المتصلة بنشاطات الحملات يوم الانتخابات. حظر مشاركة ووجود الأشخاص غير المصرح لهم عند الافتتاح. تجنب تدخل أو حضور أي من عناصر الأمن المسلحين داخل المراكز لتشجيع أكبر عدد من الناخبين. النظر في إمكانية إضافة فئة. أرفض كل المرشحين على بطاقة الانتخاب. And as final words, a joint mission probably would like to congratulate again Egyptian authority. وأخيرا تود البعثة المشتركة أن تشكركم جميعا على هذه الديمقراطية وهذه الانتخابات الشفافة. شكرا جهاد، شكرا إفغينيا. بالمناسبة يعني قبل أن نبدأ ونفتح المجال، أنا أعرف أن الكثير منكم ينتظر في 10332 مركز تابعتها البعثة المشتركة بشكل دقيق. أستطيع أن أعلن باسم البعثة المشتركة أن نسبة التصويت المشاركة من إجمالي الناخبين المسجلين في المراكز التي تابعناها كانت 47.8%، 47.8% في 10332 مركز. سعدنا في البعثة المشتركة بأن ينضم إلينا 2 من المفوضين الساميين للشبكة. المفوض السامي للشبكة في أوروبا
السيدة أن ماري لوزان الرئيس الفخري للبرلمان البلجيكي تريد أن توجه في دقيقتين رسالة إلى الشعب المصري، فأحيل الكلمة لها، عندها رسالة للشعب المصري. أن ماري. Thank you, President. I'm sorry for my voice, but we work hard. So the first thing, very short messages. I have seen a lot of Egyptian women coming enthusiastic voting. And that means that women and the right of women in this country will be in the future of Egypt. It is a real battle and we have to win it because of this enthusiasm of the Egyptian women to share also democracy. Second message, I am coming from the center of Europe, Brussels, and Europe was hesitating to support Egypt. But we must say, our mission, and especially GNRD, we never hesitate. We have said from the beginning, we should be present to observe election and to say election is part of the democracy. Yes, okay. Jihad, translate? Nobody is translating. So maybe you understand enough, I hope so. Then it means at the last moment, the European Commission and the European Union decided to come to observe election. It is not enough. They should do more. They should, as European Union, stand with Egypt. This is also part of the future for the relation in Mediterranean. And this has to be done by the new Commission now. We will have a new institution at the end of the month and at the beginning of September. So we should ask for this relation to be rebuilt after this election here between European Union and Egypt. ثلاث نقاط رئيسية تحدثت عنها السيدة آن ميري الرئيسة الفخرية للاتحاد البلجيكي. الرسالة الأولى والنقطة الأولى هي أنها توجه التحية للشعب المصري وتهنئه على هذا العرس الديمقراطي، وبشكل خاص توجه التحية لنساء مصر، نساء مصر اللائي شاركنا بكل مشاركة رائعة وبالغة وفاعلة وكانت واضحة للقاصي والداني. الرسالة الثانية هي توجيه رسالة أخرى أننا في المنظمات الدولية رغم كل الأحاديث والأفاجير عن أنه ربما تتعرض هذه البعثات الدولية وخاصة الشبكة الدولية للحقوق والتنمية قد تتعرض لمخاطر أمنية تتعرض بسلامة وأمن المشاركين من مراقبين وخبراء دوليين، إلا أن ذلك لم يثنينا قط أو على الإطلاق عن الحضور للمساهمة لأننا حريصون على مصر وحريصون على شعب مصر. الرسالة الثالثة هي أننا نرى أن هذا المشاركة في آخر لحظة للاتحاد الأوروبي والبرلمان الأوروبي ليست كافية، بل ينبغي عليهم أن يبذلوا المزيد من الجهد ليثبتوا أنهم بالفعل يقفون إلى صف مصر وإلى صف شعبها العظيم. شكرا معتصم. وهناك رسالة أخرى من الناشط الحقوقي المعروف، من أحد أبرز ناشطي أفريقيا، الدكتور جوزيف شيلينجي، وهو المفوض السامي للشبكة الدولية للحقوق والتنمية في إفريقيا، يريد أن يوجه رسالة إلى الشعب المصري أيضا في دقيقتين. بروفيسور جوزيف. Thank you, Mr. President. We were here to witness one of the most important occasions in the life of the rebirth of Egypt. Egypt and Egyptians ran a race to freedom, a race to dignity. In your race, you were in competition with no one. You ran your own race. You had no desire to play the game of being better than anyone in any way, in any shape, in any form. You just aimed to improve
your dignity, to improve the welfare of your country, and be better than you were before in the last 2 years. That is what Egypt and Egyptians we witnessed in the last 2 weeks. نحن هنا في مصر أحيي الشعب المصري وأقول إن هذه أيام في غاية الأهمية حيث تبدأ مصر في عملية تحول ديمقراطية حقيقية. النجاح في أي مسعى في الحياة ينبغي يتطلب أن يكون الشخص هو الذي يبذل الجهد والذي هو الذي يحرص على المتابعة والاستمرار والعمل الدؤوب لتحقيق الهدف. لن يعمل أحد بدلاً عنك لتحقق أهدافك الخاصة بك. You have liberated yourselves through your vote. You are now free. لقد حررتم أنفسكم عبر أصواتكم وأصبحتم الآن أحرار بالفعل. We call upon the international community to accept Egypt as a liberated country forthwith. Thank you. ندعو المجتمع الدولي إلى قبول مصر في عضويته دولة حرة ديمقراطية اعتبارا من الآن فصاعدا. شكرا لكم. Thank you, Professor Joseph. الآن سنفتح المجال إلى الأسئلة. عند وصول السؤال إلى المنصة سأحيله إلى الشخص المعني وسأعرف عن الشخص الذي سيجيب السؤال عن اسمه ومنصبه. هذه كل الموجودين على المنصة سيجيبون على الأسئلة. تابعوا العملية الانتخابية. غائب عنا زميل الدكتور حسن موسى، نتمنى له الشفاء العاجل، أصيب بوعكة صحية قبل المؤتمر. أنا أفتح الآن الباب للصحفيين للإدلاء بأسئلتهم، فليتفضلوا. يوجد هنا منظمين للمؤتمر، عندما يريد شخص أن يطرح السؤال فعليه أن يرفع يده وسيصله الميكروفون إلى مكانه. تفضلوا. ياسر أحمد إبراهيم، جريدة الأنباء الدولية. سؤالي، ما هو تقييمكم لأداء وسائل الإعلام المصرية في تغطية الانتخابات؟ شكرا. أحيل السؤال إلى الدكتور ولاء. تفضل دكتور. الدكتور ولاء هو مدير المرصد المرصد الانتخابي، وهو أحد المشاركين من مؤسسة معك. تفضل دكتور ولاء. احنا عملنا تقييم لأداء وسائل الإعلام بدءا من يوم 26 أبريل لغاية يوم 23 مايو، يعني مرحلة ما قبل مرحلة الحملات الانتخابية وطول فترة الحملات الانتخابية، وأصدرنا 3 تقارير بتقيم أداء وسائل الإعلام، مجموعة من وسائل الإعلام الخاصة والمملوكة للدولة، بعض وسائل الإعلام العربية وبعض وسائل الإعلام الأجنبية كمان، ومجموعة من صفحات التواصل الاجتماعي. الانطباع العام هو وسائل الإعلام الحكومية كانت أكثر حيادية، أكثر حرصاً على الحياد في تناولها الإعلامي للعملية الانتخابية ومواقفها من المرشحين. وسائل الإعلام الخاصة كانت يعني بتميل في تغطيتها، خصوصاً في الأيام الأولى من الحملات الانتخابية، لمرشح معين على حساب مرشح آخر. وسائل الإعلام الخاصة، علماً بإني من الناحية القانونية وسائل الإعلام الخاصة غير مطالبة بالحياد، لكن من الناحية السياسية والأخلاقية كان يتوجب عليها الحياد. وسائل الإعلام المحسوبة أو المناصرة للقوى المناهضة لاستحقاقات ما بعد 3 يوليو وجماعة الإخوان المسلمين تحديداً، كانت بتميل للغة السب والقذف والتعرض لحرمة الحياة الخاصة، ويعني التناول الإعلامي للعملية الانتخابية بطريقة مخالفة لقواعد القانون وقواعد ميثاق العمل الإعلامي كمان. شكراً. شكراً ولاء. تفضل. مساء الخير. مساء النور. محمد عبد النعيم، المنظمة المتحدة الوطنية لحقوق الإنسان. سؤالي للمستشار أيمن عقيل، ما رأي البعثة في اليوم الثالث؟